سانگهڙ مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق آء جي سنڌ جي حڪم تي پوليس اسٽيشن جي inspection S S P Sanghar جو ضلعي سانگهڙ جي سنجهوري ٿاڻي جو دورو، رڪارڊ جي چڪاس، عمارت جي حالت جو جائزو، صفائي سٿرائي ۽ رنگ روغن کي بهتر بڻائڻ جي هدايت، ڪيسن جي ميرٽ تي جاچ ڪرڻ ۽ عوامي مسئلا حل ڪرڻ تي خاص ڌيان ڏيڻ جي هدايت. آء جي سنڌ رفعت مختيار جي هدايتن تي S S P Sanghar captain Saddam Hussain police station Sanjhoro جو دورو ڪيو. ايس ايس پي محرر آفيس جو رڪارڊ، لاڪ اپ ۽ مال خانه جو پڻ معائنو ڪيو ۽ سرڪاري عمارت جي حالت جو معائنو ڪيو. عمارت جي صفائي سٿرائي جي انتظامن کي وڌيڪ بهتر بڻائڻ ۽ انهن کي رنگ روغن ڪرائڻ تي زور ڏنو. آفيسرن ۽ اهلڪارن جي حاضري پڻ چيڪ ڪئي وئي. ڊيوٽيء تي موجود جوانن سان ملاقات ڪئي ۽ کين ڊيوٽي ايمانداري ۽ فرض شناسيء سان سرانجام ڏيڻ جي هدايت ڪئي. دوري دوران S D P O police station جي ايس ايڇ او ۽ جاچ آفيسرن کي هدايتون ڪيون ته هو داخل ڪيسن جي ميرٽ تي جاچ ڪن ۽ ڪيسن ۾ گهربل اشتهاري ۽ روپوش جوابدارن جي فوري گرفتاري جا حڪم جاري ڪيا. ايس ايس پي وڌيڪ چيو ته ڏوهارين خلاف ڪريڪ ڊائون کي وڌيڪ تيز ڪيو وڃي ۽ شهرين جي جان ۽ مال جي تحفظ کي يقيني بڻايو وڃي، چوري، ڦر ۽ ٻين ڏوهن جو فوري طور تي ڪيس داخل ڪيو وڃي ۽ منشيات فروشن خلاف سخت ڪارروائي ڪئي وڃي. دوري دوران reader to S S P به موجود هو.